دونك حكينا قبيلي على la sous-classe pour définir les méthodes نتاع الsuperclasse. اش معناها؟ معناها la redéfinition d'une méthode de la classe mère consiste à fournir dans une sous-classe une nouvelle implémentation. معناها باش تكتب كود جديد في sous-classe لنفس الميثود اللي héritée من الclasse mère en gardant معناها la même signature اللي هي الtype de retour, الnombre والtype نتاع les paramètres. Finalement هاك l'implémentation جديدة هاذيك elle va masquer complètement celle de la superclasse كيما شفنا في الredéfinition نتاع الميثود affiche dans la classe cercle. ها هي دونك عندي لهنا la classe forme فيها donc la méthode affiche juste تكتب le centre de la forme se trouve dans قداش الx وقداش الy. تويكا جينا في السو كلاس هذيا سيركل وحطينا الميثود افيش avec le même donc type de retour sans paramètres كيف كيما لا كلاس مير وجينا بدلنا في الافيشاج رديناها تكتب c'est un cercle de rayon قداش ومن بعد تعيط للافيشاج هذايا le centre de la forme se trouve dans x y donc هذيا c'est la redéfinition. Oui, si on veut معناها masquer une méthode نحبوا نخبيوها pour ne pas être redéfinie. Sachez que une méthode statique وإلا une méthode final ne peuvent pas être redéfinies في l'héritage. Donc pour protéger une méthode, il suffit de la précéder du mot-clé final. كيف عندنا حاجة أخرى اللي هي une classe dérivée peut redéfinir des méthodes héritées en même temps elle peut aussi les surcharger. Donc باش نوليو نحكيو على surdéfinition. اش معناها surdéfinition؟ معناها redéfinir la méthode donc نبدل لها الكود نتاعها ou en même temps je modifie les types voilà le nombre des paramètres. Donc surdéfinition هي surcharge plus redéfinition. Et surcharge هي اني donc نبدل النومبر والا لي تيب نتاع لي بارامتر والريديفينيسيون هي اني نبدل في الكود. دونك كيما في الاكزامبل هذايا دونك حطينا في الاكزامبل 3 لا كلاس ريكتانجل 3 extends for جيت لا ميم ميثود افيش عملت لها نفس الاسم لكن اللي بدلت البارامتر لهنا ولا عندها ان بارامتر وكيف زاد بدلت الكود. دونك لهنا ما عادش تافيشي لو سونتر دو لا فورم كهو تافيشي ريكتانجل واسمه دو لونغور قداش دونك l'attribut lng ou de largeur l'attribut large. Donc ومن بعد تافيشي la même chose que la classe mère. Donc لهنا ولات عندنا une surdéfinition معناها surcharge plus redéfinition تاع الكود. باش نتعداو تويكا البوليمورفيزم. البوليمورفيزم سي تري بويسون كوم كونسيبت في لورينتي اوبجي علاش خاطر يخليني جو ريديفيني الكومبورتمون نتاع اون ميثود هيريتي selon la classe نتاع l'objet اللي يعيط لها. والبوليمورفيزم assure aussi la compatibilité entre الكلاس dérivée والكلاس mère. بالاكزامبل هذا باش تزيدو تفهم. دونك عندي 3 كلاس نتاعي فورم سيركل و rectangle. سيركل و rectangle extend من فورم وجوست حطينا في وسطهم une méthode اسمها identifie والconstructeur بخلاف les attributs. Donc identifie في الفورم باش تافيشي je suis une forme géométrique في الcercle باش تافيشي je suis un cercle وفي الrectangle باش تافيشي je suis un rectangle. Donc عملنا redéfinition نتاعها في les sous classe. جيت توا حضرت une classe test form في المين نتاعها أول حاجة صنعت une forme G. دونك مشيت ديكلاريت الجي هذيا وحطيت صنعت فيها اون فورم اللي عندها الاكس 3 واليغريك 7 وعملت لها ايدنتيفي. من بعد شنو عملت؟ الجي هي بيدها دو تيب فورم سي لا سوبر كلاس عبيت فيها معناها صنعت فيها المره هذه ان سيركل دونك الغيون والاكس واليغريك نتاعهم عطيتو وعيطت للايدنتيفي. دونك لهنايا فما اون كومباتيبيليتي بين لا كلاس مير والكلاس ديريفي اون اللي هي سيركل. من بعد الجي هي بيدها كالعادة حطيت فيها المرة هذه كرياسيون تاع ان اوبجي ريكتانجل وعملت له ايدنتيفي. لهنا كيف فما اون كومباتيبيليتي انتر الكلاس مير فورم والريكتانجل ديريفي. باغ كونطخ كي نجي نصنع نديكلاري ان اوبجي سي دو لا كلاس سيركل ونحب نصنع فيه فورم سو ني با بوسيبل. علاش؟ على خاطر لهنايا الكومباتيبيليتي بين الكلاس مير والديريفي مش العكس. Donc le résultat d'exécution finalement تاع identifie من الأول باش يافيشينا je suis une forme géométrique ومرة cercle ومرة je suis un rectangle وهذاك القوة نتاع البوليمورفيزم تتبدل الميثود نتاع identifie.